بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ کافی ݙینہاں توں اساں ویڈیو کونے سٹ سڳے کم دی مصروفیات دی وجہ توں، تاں کافی سولر دے ریٹ we آہستہ آہستہ اپ تھی چکن۔ اور فی الحال وی اپ دی پوزیشن ہے پئی، فی الحال وی ڈاؤن تھیوݨ والا ریٹ the کوئی امکان نہیں لڳدے۔ تاں اس ٹائم سارے لیے دے وچ کافی ریٹاں دا رد و بدل آئے، اور آوݨ والے ٹائم they وچ وی فی الحال جیڑھی ساݙی اپݨی رائے دے مطابق جیڑھی پوزیشن نظردی ہے، تاں کیونکہ سولر دے اس ٹائم گرمیاں ڈیمانڈ کافی زیادہ ہے پئی، اوندی وجہ توں آہستہ آہستہ ریٹ اپ تھیندے پئن۔ جتنے تک اگر ڈیمانڈ ذرا کم نہ تھئی تاں ریٹ we شاید رکدے نظر نہیں آندے۔ تاں تقریباً فی الحال اڄ دی پوزیشن دے وچ وی ریٹ کافی اپ تھئن۔ تاں مزید وی فی الحال جیڑھیاں خبراں ملدیاں پئن، پہلے تاں کوئی سیل ٹیکس دے آکھے نے، لیکن سیل ٹیکس توں وی علاوہ کوئی خاص خبر او والا کنفرم کوئی نہیں تھی سیل ٹیکس دی۔ تاں فی الحال ریٹ اپ تھیندے پئن۔ تاں مزید وی توقعات اے ہو سڳدے کل تک وی مزید اپ تھی ونڄن۔ تاں اڄ دی جیڑھی صورتحال ہے پئی ساݙے لیے دی سولر دی، اس ٹائم لونجی ہائیمو 6 اور 5، اے تقریباً انہاں the rate برابر ہے پیا، تاں 40 روپے 50 پیسے اڄ دی پوزیشن رہی ہے ایندی۔ اور اس توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 7، اوندا اس ٹائم جیڑھی پوزیشن بݨ چکی ہے، او 46 روپے دی پوزیشن بݨ چکی ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ 500، 80، 85 اور 90 دے وچ وی آندی پئی ہے۔ تاں سنگل گلاس دی اور ڈبل the rate برابر ہے پیا، اوندا ہے اس ٹائم 45 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ 555 what, اوندی وی اس ٹائم پوزیشن جیڑھی بݨ چکی ہے، او وی 40 روپے دی بݨ چکی ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین ڈبل گلاس ٹاپ کون، اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی 45 روپے دی بݨ چکی ہے۔ ڈبل گلاس 575، 80، 85 والا جیڑھا مال ہے پیا۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین پی ٹائپ 555 what, اوندا وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے، او 39 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں کہ او وی مارکیٹ دے وچ اس ٹائم اوندا ریٹ we اپ تھی چکے۔ تاں اے وی میں ݙسائی ونڄاں کہ جتنے وی این ٹائپ دے اس ٹائم مال ہن پئے، تقریباً 40 توں ریٹ ساریاں دا اپ تھی چکے۔ پہلے ٻیاں مختلف کمپنیاں دے ہن پئے، جنہاں دے ریٹ کم ہن پئے، انہاں دے وی 40 توں اتے اتے تقریباً این ٹائپ دے ریٹ ہن پئے۔ اڄاں پی ٹائپ دے کجھ نہ کجھ مال عام کمپنیاں دے جیڑھے اے گریڈ دے ہن پئے، تاں کم ایفیشنسی والے جیڑھے مال ہن پئے، انہاں دے اڄاں 40 توں کم پی ٹائپ دے مل ویندن، لیکن این ٹائپ دا اس ٹائم 40 توں اتے اتے مال ہے پیا۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے دا، جے اے پی ٹائپ 555، 50 what, 45 what the جیڑھا ریٹ ہے پیا سنگل گلاس دا، او 39 روپے ہے۔ ڈبل گلاس دا 555 دا 40 روپے ہے۔ اور اوندا جیڑھا این ٹائپ دا مال ہے پیا، او 44 روپے، 575، 80 والا ڈبل گلاس بائی فیشل۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دی وی ایویں پوزیشن ہے کہ جیڑھا اوندا پی ٹائپ دا مال ہے پیا، او وی 38.5 روپے پر واٹ۔ اور اوندا جیڑھا این ٹائپ دا مال ہے پیا ڈبل گلاس، تاں 575، 80 والا، اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی، او وی تقریباً 44.5، 44 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس دی وی پوزیشن ایویں کہ اوندا جیڑھا این ٹائپ دا مال ہے پیا تقریباً 46 روپے پر واٹ، اور اوندا جیڑھا پی ٹائپ دا مال ہے پیا، او 41 روپے پر واٹ، 550، 55 والا۔ اور ایندے توں علاوہ باقی وی کمپنیاں ٻہوں زیادہ ہن مارکیٹ دے وچ، مختلف ریٹ ہن پئے۔ ساݙی کوشش ہوندی کہ جیڑھے اچھے مال ہن، زیادہ چلݨ والے مال ہن، اساں اوندے ریٹ ݙسݨے ہوندن۔ تاں کیونکہ ساݙے لیے دے وچ وی زیادہ باقی مال چلدے وی کوئی نہیں، جے اے دا وی کم چلدے، اتھاں لونجی، جنکو، کینیڈین سب توں زیادہ وکدے مال۔ تاں ساݙی کوشش ہوندی ہے اساں ریٹ we زیادہ تر انہیں ایندے ݙسینے سولر پینل دے۔ اور جیڑھے ریٹ اساں ݙسینے ہیں، او وی اے گریڈ دے ݙسینے ہیں، بی گریڈ دے ریٹ we کوئی نہ ݙسیندے۔ ایندے نال باقی انشاءاللہ اپڈیٹ جیڑھی ہوسی کل کریسوں، ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔